الله أكبر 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 لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله المنعم المحسن الديان ذي الفضل والجود والإحسان ذي الكرم والمغفرة والامتنان. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسل حين شاع الكفر والبلدان صلى الله عليه وعلى آله وأصحابه ما لمع القمران وتعاقب الملبان. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أما بعد فاعلموا أن يومكم هذا يوم عيد لله عليكم فيه عوائد الإحسان ورجاء نيل الدرجات والعفو والغفران. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. وقد قال رسول الله صلى الله عليه وسلم إن لكل قوم عيدا وهذا عيدنا. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. وقال رسول الله صلى الله عليه وسلم فإذا كان يوم عيدهم يعني يوم فطرهم باها بهم ملائكة فقال يا ملائكة ما جزاء أجير وفى عمله قالوا ربنا جزاؤه أن يوفى أجره قال ملائكة عبيدي وإمائي قضوا فريضتي عليهم ثم خرجوا يعجون إلى الدعاء وعزتي وجلالي وكرمي وعلوي وارتفاع مكاني لأجيبنهم فيقول ارجعوا قد غفرت لكم وبدلت سيئاتكم حسنات. قال عليه الصلاة والسلام فيرجعون مغفورا لهم. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. وهذا الذي ذكر في ذلك اليوم كان فضل وأما أحكام من صدقة الفطر والصلاة والخطبة قد بيناها في التي الجمعة قبل نعم بقيت المسألتان فنذكرهما الآن. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. الأول قال عليه الصلاة والسلام من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر أو كما قال النبي عليه الصلاة والسلام. الثانية كان النبي صلى الله عليه وسلم يكبر بين عزاف الخطبة ويكسر التكبير في الخطبة العيدين. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي
या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व अला आलि मुहम्मदिन बिअददि मन सल्ला व साम व सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व अला आलि मुहम्मदिन बिअददि मन क़अद व क़ाम व सल्लल्लाहु अलैहि व अला जमीइल अंबियाइ वल मुरसलीन वल्मलाइकतिल मुक़र्रबीन वल्खुलफ़ाइर राशिदीन खुसूसन अला खैरिल बशरि बअदल अंबियाइ बित्तहक़ीक़ अमीरुल मोमिनीन सय्यदना अबी बकर सिद्दीक़ रज़ियल्लाहु तआला अन्हु व अला मुज़य्यनिल मिंबर वल मिहराब अमीरुल मोमिनीन सय्यदना उमर इब्नुल ख़त्ताब रज़ियल्लाहु तआला अन्हु व अला कामिलिल हयाइ वल ईमान अमीरुल मोमिनीन सय्यदना उस्मान इब्न अफ़्फ़ान रज़ियल्लाहु तआला अन्हु व अला मज़हरिल अजाइब वल ग़राइब अमीरुल मोमिनीन सय्यदना अली इब्न अबी तालिब कर्रमल्लाहु वजहहु व अलल इमामैनिल हुमामैनिस सईदैनिश शहीदैन अमीरुल मोमिनीन सय्यदना अबी मुहम्मदिल हसन सय्यदना अबी मुहम्मदिल हसन व सय्यदना अबी अब्दुल्लाहिल हुसैन रज़ियल्लाहु तआला अन्हुमा व अला सय्यिदातित ताहिरातिल अर्बा बनातिन नबिय्यिल उम्मी खैरिल बरिया आनि ज़ैनब व रुक़य्यत व उम्म कुलसूम वल फ़ातिमा रज़ियल्लाहु तआला अन्हुन व अला अहलि बैतिहिल मुतहहरतिल मुकर्रमा खुसूसन अला सय्यदति खदीजत व सय्यदति आइशत व सय्यदति हफ्सा रज़ियल्लाहु तआला अन्हुमा व अला अम्मैहिल मुकर्रमैन बैनन नास सय्यदना अबी उमारतल हम्ज़ा व सय्यदना अबिल फ़ज़लिल अब्बास रज़ियल्लाहु तआला अन्हुमा व अला अमीरिल हक़्क़ि वल इक़ान अमीरुल मोमिनीन सय्यदना मुआविया इब्न अबी सुफ़यान रज़ियल्लाहु तआला अन्हुमा व अला सित्ततिल बाक़ियति मिनल अशरतिल मुबश्शरा व साइरिल मुहाजिरीन वल अंसार वत ताबीईन अबरारिल अख़यार रिज़वानुल्लाहि तआला अलैहिम अजमईन अल्लाहुम्मा अग़फ़िर ली व लिवालिदैय व लिजमीइल मोमिनीन वल मोमिनात वल मुस्लिमीन वल मुस्लिमात इन्नका समीउम मुजीबुद दाअवात इबादल्लाह रहिमकुमुल्लाह अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम इन्नल्लाह यामुरु बिल अदलि वल इहसानि व ईताइ ज़िल क़ुर्बा व यन्हा अनिल फ़हशाइ वल मुनकरि वल बग़य यइज़ुकुम लअल्लकुम तज़क्करून उज़्कुरुल्लाह इबादी यस्तजिबकुम।